السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا مرحبا بكم في قناة محمد الفيلالي. إذا اليوم إن شاء الله سوف نحاول تصحيح الفرض الخاص بالسنة الثانية إعدادي مسلك دولي مادة الفيزياء. Donc l'exercice 3, il dit on présente une quantité de l'air dans une seringue liée à un manomètre, voir la figure 50. Le manomètre indique à 1000 hectopascal. On a le schéma, on a le P, on a le P. Ça y est, on a le seringue lié automatiquement avec un manomètre. La question 1. Que mesure le manomètre? شنو كيقيس لنا هذا المانومتر؟ Elle permet de mesurer la pression. إذا كيمكننا من قياس الضغط la pression. La question 2. On pousse le piston. كندفعو داك le piston. La question 2A. Parmi les deux valeurs suivantes, عندنا 750 hectopascal ou 1500 hectopascal. Quelle est la valeur indiquée par le manomètre? إذا عندنا الضغط حنايا قبل ما ندفعوه كان 1000 هكتوباسكال. دونك ملي غندفعو داك لو بيستون شحال غيولي؟ غيولي 1500 هكتوباسكال، يعني غيزاد ماشي غينقص. Quelle est la valeur indiquée par le manomètre? Donc est 1500 hectopascal. Justifiez la réponse. Lorsqu'on pousse le piston, la pression elle augmente. Ça y est. 2. Le volume de l'air enfermé augmente-t-il ou diminue؟ يعني الفوليوم الحجم ديال الهواء اللي غيكون داخل لو سورانغ داخل الحقنه واش غيتزاد ولا غينقص؟ دونك il va diminuer. صافي غادي ينقص. دونك il va diminuer. La question 2-3. La quantité d'air enfermé change-t-il ou non؟ واش غيتغير الكميه ديال الهواء ولا ما غتتغيرش؟ دونك غتبقى هي نو فاري با، غتبقى هي شكون اللي غيتغير هو الحجم. La question 3. On tire le piston. دابا كنسحبوا le piston. Comment varie la pression de l'air enfermé? Donc la pression شنو غيوقع؟ غيديميني، غيوقع له ان ديمينيسيون، غينقص. صافي. La question 3-2. Comment varie le volume de l'air enfermé? Comment va كيفاش كيتغير الفوليوم دو لور انفيرمي؟ يعني غيوقع له اوغمونطاسيون ديال الفوليوم. دونك ملي غادي نسحبوا للوراء غيتاوغمونطا لو فوليوم ديال الهواء، الحجم ديال الهواء غيتسافى. Comment varie la quantité de l'air enfermé? Ne varie pas. Ça y est. Donc maintenant, on passe à notre exercice 4. Nommer les transformations physiques suivantes. Par exemple, on a l'état solide, l'état liquide, l'état gazon. Comment on appelle la transformation de l'état l'état solide vers liquide كنسميوها هاد العملية la fusion الانصهار. De l'état liquide à l'état gazon كنسميوها évaporation. De l'état liquide à l'état solide كنسميها solidification يعني تجمد. و de l'état gazeux à l'état liquide كنسميها condensation. صافي. اذا عقلوا على هاد الكلمات هادو، التحولات اللي كيوقعوا لنا كل تحول وعنده واحد الاسم مناسب. كاينين السوليديفيكاسيون، لا فيزيون، لا كوندونساسيون، وعندنا ليفابوراسيون. صافي. ليفابوراسيون هو التبخر، لا كوندونساسيون هو التكاثف، لا فيزيون هو الانصهار، لا سوليديفيكاسيون هو التجمد. صافي كنسميه التجمد. اذا هانتوما كما كتلاحظوا تمرين بسيط للغايه، فقط يجب هاد الكلمات هادو نعقلوا عليهم، يكونوا في الدماغ ديالنا باش نتعرفوا كيفاش كتحول الماده من حاله الى حاله اخرى. صحيح. اذا دابا ان شاء الله الاجوبه اللي عندنا كاملين بالنسبه للتمرين 3 والتمرين 4. اذا وصلنا لنهايه هذا الفيديو هذا. اذا ما تنساش، كنقول لك مره اخرى، ما تنساش تضغط على اللايك وانك تبارطاجي هذا الفيديو مع الماكسيموم ديال لي زيليف باش تكون الاستفاده عامه. الى اللقاء في فيديو مقبل بحول الله.